مدا خان جناب تصور عباس نتکانی آفتوں سے شریف بسم اللہ باجی مہربانی پانچ منٹ برداشت کی تھی صحیح بسم اللہ بسم اللہ التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظا وقائدا وناصرا وَدَلِيلًا وَعِنًا حَتَّى تُسْكَنَهُ وَأَرْزَقْتَهُ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب محمد صلی علی محمد الہی محمد وآل محمد صدقہ بانیان لا صفے عزا وچھایا قبول فرما جتنے صاحبان جتھو جتھو ٹر کے آئے ہیں محمد وآل محمد دی عصمت طہارت صداقت شرافت دا واسطہ ٹرایا قبول ہووے مالک اللہ بیمار کربلا دی تکلیف دا واسطہ جتھے کو مومن مرد مستور بیمار ہے بالخصوص بھائی ساغر عباس اذن مہدی حسنین عباس نوصیت کاملہ عطا فرما مالک اللہ امام زمان دجل ظہور ہوئے الہی سن قابل بڑا امام دی زیارت کر سکے خاندان سیدات باواز بلند صلوات بابا آواز تھوڑا ودھا چھوڑا پیچھا کرنا پوے میں ایک تو حریت اسلام دے چھٹے تاجدار فرمیندن جڑا بندہ خلوص نیت نال آل محمد دی ذات تے درود بھیجے اس بندے دے رزق وچ کمی نہیں آ سکدی بآواز بلند صلوات تاجدار مشہد مولا امام رضا علیہ الصلوۃ والسلام فرمیندن جڑا بندہ خلوص نیت نال محمد و آل محمد دی ذات تے درود بھیجے اللہ اس بندے دے زبان دے گناہ معاف کر دے ایسی صلوات تلاوت فرماؤ زندگی دے گناہ معاف ہو جاؤں مہربانی نعرہ تکبیر کافی اجتماع ہے سارے صحبان عبادت شامل ہو وہ سب بولو نعرہ تکبیر مہربانی نعرہ رسالت محمد دی دھید اسد کا اللہ تن کسی دا محتاج نہ کرے سب بولو نعرہ رسالت نعرہ حیدری کنج نہیں آخری ازدار تک ہتھ بلند پوری قوت نال نام حیدر دی گوں جاوے حیدری خانہ نے علی و بطول تے اچھی صلوات تلاوت فرما بداؤ تھوڑا جتنا ہو سکتا ہے میں ایک تو پچھا کرنا پوے نعرہ حیدری اجازت ہے جی نوکری پاک شروع کرو ایک ایسی صلوات تلاوت فرماؤ جڑی کم از کم توجہ دا ثبوت ہوئے ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات والعاقبات للمتقین والجنۃ للمؤمنین صلوات والسلام علی سید
انبیاء والمرسلین صلوات ووصیہ و وغیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین صلوات الذی ردت له شمس مرتین ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم زینو مجالسکم بذکر علی ابن ابی طالب صلوات دعا ہے مالک اللہ تو رٹورے قبول فرما اللہ تو کسی دا محتاج نہ کرے مالک تو گھرن تے ہزاراں آرام تند نزول فرماوے علی اکبر دی جوانی دا صدقہ مالک تو رزق کی اضافہ کر مالک تو مرحومین دے درجات بلند گزارش ہے آمین دا آکھنا کسی تے احسان نہیں ہوندا آمین دے لغوی معنی بن دن کہ چیز دا منگنا توجہ ہے بھائی جان آمین دا مطلب ہوندے بھائی جان گداگری کرنا پننا تیرا بارواں امام فرمیندے جڑا کو عزادار میرے دادا مظلوم کربلا دی مجلس چا کے بہندے میں بارواں امام انتظار چونا آون والا عزادار خلوص نال کچھ منگے تے میں بارواں محمد عطا کرا بسم اللہ گزارش ہے دعا چنگی ہووے آمین آکھنا چاہیدا ہے چونکہ دعاون دے قبول ہون دی جائے مجلس حسین تھوڑی خاطر بہت بڑی دعا کر کے جا رہی ہیں مالک اللہ محمد والے محمد صدقہ جتنے صاحبان ٹر رہے ہیں انہوں اتنی دیر تک موت نہ آوے جب تک حضرت عباس دے روزے دی چمک نہ ویکھے فرمان اے محمد مصطفیٰ دا اپنی مجلساں کو زینت بخشو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر نال کافی دیر دا میں آیا دے در یا ممبر تے فضائل دی گفتگو گھٹ ہوئی ہے میرا دل چاہندے مجلس میں تھوڑے ٹائم دی لیکن مکمل سناوا اجازت ہے بابا فضائل دی بات کروں بسم اللہ بادشاہ حسین دے سانگے نال میں تہاڈا مہمان ہاں نام میرے تصور عباس نتکانی ہے اگر میری گفتگو دی سمجھ آوے گزارش اتنی ہے وہ تھوڑا تھوڑا میرے نال بولنا ہے اجازت ہے بابا ملک رب سرزمین عراق مسجد کوفہ مسجد کوفہ دے ممبر تے شیعہ پہلا امام علی ابن ابی طالب چاچا ان سونا بیٹھا لگدا ہے جویں 14ویں دی رات چند ستارے سونا لگدا ہے تہاڈے ہتھاں دی خیر ہوے جڑے فضاات بلند ہیں کہیں دا محتاج نہ ہو بسم اللہ زندگی دراز ہونے بسم اللہ دیکھو بھائی گزارش ہے زبان بنی آل محمد شان اچ بولن واسطے یا ذکر اللہ اچ بولے یا ذکر آل محمد اچ بولے بازار اچ بندہ ودا ہوئے بولیندا بولیندا تھکدا نہیں ڈیرے تے ہوئے بندہ دے میں بولاں بھی کوئی نہ بولے علی اکبر دی جتی دا صدقہ بندہ رزق کھاندا ہوئے توجہ ہے صاحبان بیدار ہوا چھوڑ بھائی جوانی مانے بسم اللہ گزارش ہے علی اکبر دی جتی دا صدقہ بندہ رزق کھاندا ہوئے بیٹھا ہی مجلس حسین اچ ہوئے بات بھی سمجھ آوے بندہ سارا ہلاوے زبان نہ ہلاوے ملتان نہ لے گل چنگی نہیں تائید کرنی چاہیے جیویں بسم اللہ جی بسم اللہ بعد دشا میں جاوے تو تائید کرنی چاہیے کیا گزارش کی تھی ملک رب سرزمین عراق مسجد کوفہ مسجد کوفہ دے ممبر تے شیعہ پہلا امام علی ابن ابی طالب چاچا جی سونا بیٹھا لگ دے جیویں 14ویں دی رات چند ستارے سونا لگ دے علی بادشاہ عظمت توحید دے بے کنارہ سمندر اچ غوطہ‌زن ہو کے دنیا کو اللہ دے فضائل بیٹھے سنے دے ہیں یا اچانک مسجد کوفہ دے دروازے تے شور بلند ہوئے فجو ہے صاحبان بیدار ہونے جتنے جوان بیٹھے بسم اللہ کراں علی بادشاہ نگاہ کر کے ڈٹھا ڈھیر سارے لوگ جمعن لوگوں دے درمیان جوانی مانے ہک ڈاچی ہے چاچا جی ڈاچی دے اتنے صدوق لڈا ہوئے صدوق دے اتنے جوانی مانے ہک بندہ بیٹھا ہے جہاں ڈوہے بائیں سارت رکھ کے
کئی والے مسجد کوفہ دے ممبر والے پاسے دے دے، کئی والے مسجد کوفہ دے سین والے پاسے بیٹھے لوگوں تو دے دے، تے کئی کئی والے اپنے نال آئے ہے لوگوں دے پاسے دے کے مخاطب ہو کے دے معلم اللہ محفوظ جرنیل الہ العالمین شیعہ قوم دا مقدر زائغہ میں حق بولے او بندہ جیندا بولن علی نو چنگا لگدا ہووے، دوسرا بولے کیا فرق ہے نہ بولے کیا فرق ہے، نہ اند وچو میں اللہ دے نام تے دسا معلم اللہ محفوظ جرنیل الہ العالمین شیعہ قوم دا مقدر زیغا میں حق آدے اللہ دے نام تے میں ایک گل دا جواب دیو، انہاں دے وچو علی ابن ابی طالب کیڑا ہے؟ خود ہتھاں دی خیر ہوے جڑے فضاج بلند ہو گئے، انشاءاللہ کہیں دا محتاج نہ ہوے، سلام ہے اللہ تو زندگی دراز کرے، بسم اللہ انشاءاللہ کے بیدار ہو جتنے جوان بیٹھے ہو، بسم اللہ انشاءاللہ کہیں دے محتاج، دیکھو بھائی گزارش ہے ہر بندے دا نصیب نہیں آل محمد دی شان وچ بولنا، کچھ گھر ٹوراں دن تے مجلس وچ بانا ہی نصیب نہیں ہوندا، کچھ باندھن تے وت بولنا نصیب نہیں ہوندا، قبلہ اظہر حسن زیدی آل اللہ مقام ہو مالک انہاں دے چاچا مزید درجات بلند فرماوے، او فرمیندے رہندے ہیں علی ابن ابی طالب دی شان سمجھن تو بعد مجلس حسین چ بہ کے بندہ بلیندا اوہو اے جیندا بولن یارہ امامہ دے بابے علی نو چنگا لگدا ہووے، زندگی دا راز ہوے، زندگی دا راز ہوے، جوانی مانے بسم اللہ، جوانی مانے انشاءاللہ کہیں دے محتاج نہ ہوے بسم اللہ، مالک کہیں دا محتاج نہ کرنا بسم اللہ، انہاں دے وچو علی ابن ابی طالب کیڑا ہے؟ مولا فرمایا ڈاچی دے اتے بہ کے اتھا گلہ نہ کر جے کو گلیں دا ودائیں، ڈاچی تلا یا دنیا دے وچ مشکلان دا علاج علی مائیاں، بیدار ہو بیدار ہو جتنے جوان بیٹھے ہو، زندگی دراز بسم اللہ، جیویں زندگی ہووی مل کے حیدری بسم اللہ، زندگی دراز ہو جے کو گلیں دا ودائیں دنیا دے وچ مشکلان دا حل علی مائیاں، ڈاچی تو لتھا کو لایا سلام ولایا، مولا جواب دیتا، مولا دے پیراں تے ہاتھ لا کے آدھے مولا بڑا سفر کیتم، سرکار فرمایا کیویں آونا ہوئی، پیراں تے ہاتھ لا کے آدھے مولا مغرب تو گھن کے مشرق، مشرق تو گھن کے مغرب، شمال تو جنوب، جنوب تو شمال، اللہ کائنات وچ او چیز خلق ہی نہیں کیتی جن دی حقیقت توں تہاڈا ذہن واقف نہ ہوئے، توجہ صاحبان علی علی کرن دی دعوت دینا، مولا فرمایا تیری کہانی تیری زبانی مجمن ڈساونا چاہنا، آپ ڈسا کیویں آونا ہوئی، پیراں تے ہاتھ لا کے آدھے مولا 290 میل دا سفر کی تمی مصر چ آیا، 38 دیہاڑے ہو گئے، ساڈے بادشاہ دا پتر قتل ہو گئے، لوگ جنگ تے جڑ گئے، ہزارہ عورتاں دے بیواں ہون دا خطرہ ہے، توجہ ہے صاحبان، لکھاں بچاں دے یتیم ہون دا خطرہ ہے، لوگ ہک دوجے نال جنگ تے جڑ گئے، مولا میں قرآن چا کے لوگوں دے درمیان گیا، میں کہ کملے نہ بڑو تساں جلے نہ بڑو، ہک قتل تے پہلے ہو گیا، وت تساں ہک دوجے نال جنگ تے جڑ گئے ہو، اساں کو بے وارث تے نہیں، مولا انہاں نوں میں آکھے لگ جلدی ہیں مسجد کوفہ دے ممبر تے، توجہ علم محمد وارث علی ابن ابی طالب موجود ہے، مولا مجمع نال رلا کے پوچھنا ہے، اللہ دے نام تے دسا ساڈے بادشاہ دے پتر دا قاتل کون ہے، صدقہ صدقہ صدقہ، شلا ہاتھ کائیں دا محتاج نہ ہوئے جڑا فضاد بلندے، سجا ہاتھ بلند نعرہ حیدرے، سبحان اللہ، جیو جیو مبشر زندگی ہو بسم اللہ، انشاءاللہ کہیں دے محتاج نہ ہو، مولا بڑا پند کیتا سے، اور یاد رکھے یہ جڑا حد فضاج بلند کریں دے حق دی خاطر رائے گاؤں بیکار نہیں ویندا، میں عالم دین دے منہ چ بات سنیے، او پہ پڑھ دے ہیں جڑا عزاداراں نے مظلوم کربلا حق سمجھ کے ذاکر شان آل محمد بیان کرے تے حق سمجھ کے عزادار حد فضاج بلند کرے نا، اللہ جبرائیل کو حکم دیندا جبرائیل جلدی کر عرش چھوڑ فرش تے فلاں جا فلاں مقام، عزاداری مظلوم کربلا منعقد پئی ہوندی ہے، اللہ ہو کے حکم دینا ذاکر آل محمد دی شان بیان پیا کرے دے، عزاداراں نے مظلوم کربلا حق سمجھن تو بعد حد فضاج بلند کر کے تائید پے کرے دے، اللہ جبرائیل نو آدھے خدا ہو کے حکم دینا جلدی تو پہلے ونج کے دیکھ جڑے حق دی خاطر ہتھ فضاج بلند ہیں، اللہ ہو کے حکم دینا جنہ ہتھ تے رزق نہیں رزق لکھ چھوڑ اولاد نہیں اولاد لکھ چھوڑ، صدقہ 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 صدقہ، بسم اللہ بسم اللہ، زندگی جیو جیو جیو، اللہ زندگی کرے بسم اللہ، جوانی رجمان مل کے یا بسم اللہ، اور یاد رکھے مولا علی علیہ السلام والسلام دا نام چایا بڑی ملت نال کوشش کیتی کرو نام چائے کرو، مولا علی علیہ السلام دا نام چاونا ختم قرآن دا ثواب ہے، اور اپنے عقیدے دی بات کیتی جاوا ہر بندے دا عقیدہ اپنا بھائی سوال کے رکھو، زندگی دراز ہونے میں ای ویہ درانا جتھے علی ابن ابی طالب دا جتھے علی علیہ السلام دا نام چاونا ختم قرآن دا ثواب ہے نا،
علم دی قسم میرے عقل اور عقیدے مطابق اتھائیں علی علیہ السلام دا نام چاونا منافق دی موت ہی ہے صدقے صدقے زندگی ہو نے انشاءاللہ کہیں دے محتاج نو بسم اللہ زندگی دراز نو بسم اللہ مولا بڑا پند کیتا سے سفر کر کے آیا 290 میل دا اللہ دے نام تے دسا مولا ساڈے بادشاہ دے پتر دا قاتل کون ہے توجہ ہے صاحباں بسم اللہ زندگی دراز مولا فرمائے ز سکا چاچا ہے اس دا قاتل ہے مولا 38 دیہاڑے ہو گئے پہاڑ دے دامن چ بہ کے اچ اچ وہن کر کے روندے ہائیو میرا مسلان دا بھتیجا 70 تے چیک کرے سا کیڑی کیڑی زبان کمار نا دے علی پڑھ کے دودھ پلایا ہے میں 70 تے دعا کرے نا انشاءاللہ بولے او بندہ جیندا بولن نجف دے والی چنگا لگدا ہووے مولا فرمایا سکا چاچا اس دا قاتل ہے توجہ ہے صاحباں بسم اللہ مولا فرمایا چاچا اس دا قاتل ہے ہے مولا 38 دیہاڑے ہو گئے ہیں او تے پہاڑ دے دامن وچ بہ کے اونچے اونچے وین کر کے بیٹھا روندا ہے ہائیو میرا مسلان دا بھتیجا ہائیو میرا جوان بھتیجا توجہ علی علی کرن دی دعوت دے نا علی فرمایا جاندا نے پیراں تے ہاتھ لا کے آدھے مولا میں کچھ نہیں جاندا فتبسم علی ابن ابی طالب توجہ علی دے چہرے تے مسکراہٹ آئیے شیعاں دا پہلا امام علی ابن ابی طالب مسکرا کے آدھے جے پہلے پتہ نہ وی تے وت یاد رکھے بھلے نہیں ضروری بات نہیں جو ہر غار وچ ہر رون والا سچا ہووے صدقہ صدقہ تہاڈے ہاتھ سلامہ تہاڈے ہتھاں دی خیر جوانی مانے جیو مل کے بسم اللہ زندگی دراز ہونے کوئی ضروری بات نہیں ہر غار وچ جیڑا رووے کوئی ضروری بات نہیں جیڑا رووے تے او سچا ہوے توجہ ہے صاحباں بسم اللہ مولا مولا قتل کیوں کیتا سی توجہ ہے صاحباں سرکار فرمائے بیٹی دا رشتہ دیونا چاہندا ہا اس انکار کیتا اس جرم وچ سر تنل جدا کیتا سی کتاب دنائے حدیت الشیعہ توجہ ہے صاحباں جس دا ترجمہ کیتے محمد حسن جعفری ڈر غازی خان والے توجہ ہے صاحباں بسم اللہ کتاب دے لنگ لفظ مولا فرمایا رات دی تاریکی قتل کی تس ابرخ رنگ دا گھوڑا یعنی گدرا ڈبا توجہ ہے صاحباں مولا فرمایا گھوڑے تے سوار ہوئے توبرے سر پے سی رات دی تاریکی چ گھوڑا بجائے سی بہیرے سرخ دے کنارے آئے دریا دے حوالے سر کی تسی مولا فرمایا وائل نامی مچھلی آئی جے منہ کھولیا مقتول دے سر ہڑپ کیتا مولا فرمائے 12 دیہاڑے مچھلی قیام کیتا بوہیرے خوشگی سرکار فرمائے اتھو نکل کے مچھلی 12 دیہاڑے قیام کیتا بوہیرے روم وچ بولے او بندہ جیندا بولن علی نو چنگا لگدا توجہ صاحباں میں علی علی کرن دی دعوت رہنا سرکار فرمائے اتھو نکل کے مچھلی بوہیرے روم وچ 14 دیہاڑے قیام کیتا توجہ علی مسکرا کے ادن اج مچھلی اتھو نکل کے دریائے دجلہ دے لہراں دے تاج سفر پہ کریندی ہے توجہ صاحباں علی مسکرا کے ادن میں کائنات دا امیر امام مسجد کوفہ دے ممبر تے بہ کے علی ابن ابی طالب علم امامت نال ہن بھی دے دا بیٹھا 39 دن دے کٹھے مقتول دا سر شکم مچھلی چ اجے ہی محفوظ ہے سبحان اللہ سبحان اللہ زندگی ہوے زندگی ہوے جیو بسم اللہ زندگی دراز ہونے بسم اللہ مولا فرمایا علم امامت نال بولو بھائی ہون بھی مسجد کوفہ دے ممبر تے بہ کے میں بیٹھا دے دا 39 دن دے کٹھے مقتول دے سر بولو بھائی شکم مچھلی چ اجا بھی محفوظ ہے پیراں تے ڈٹھا دے مولا منت لاؤ سفر بڑا کیتا سے 290 میل دا سفر کیتا سے بندے میرے نال لین مولا منت لاؤ اے مردہ زندہ کرو سرکار دو رکعت نماز نوافل ادا کیتی مصلی وچھاون تو بعد دو رکعت نماز نوافل ادا کرن تو بعد دست دعا بلند کر کے علی ابن ابی طالب مسکرا کے آدھے بیٹھن بار الہ رسول کریم ختم نبیین اشرف المبشرین سلطان المنتجبین باعث خلقت کائنات کن تو کنزن مخفی اند مزداق لولاک علا ما خلقت الافلاق دے تاج پاوڑا لے محمد مصطفیٰ دا واسطائی بادشاہ اللہ میں علی دا دل بن گئے وائل نامی مچھلی مقتول دا سر واپس کرے اجا علی دی گل ملتان علی مکی نئی یا سر دربار اج پرواز کریں دا حاضر ہویا ودھا جی میں ودھا جتنا ود سکدی زندگی ہووی بسم اللہ کہیں دے محتاج نہ ہو بسم اللہ زندگی ہونے بسم اللہ کرا مولا فرمائے سر آ گیا صدوق لاؤ وچ مقتول دی میت کڈو سر تن نال جوڑو انہاں سر تن نال جوڑیا بابا جی مولا فرمایا بار الہ میرا دل بن گئے چونکہ میں سیداں علیاں امیراں میرا دل چاہندے میرے دروازے تے ٹرن تا خالی نہ جاون اے مردہ زندہ ہو جاوے اج علی دی گل نہیں مکی جے مردہ کلمہ پڑھدا اپنے پیراں تے کھڑا ہویا
سبحان اللہ زندگی ہووی بسم اللہ اللہ کہیں دا محتاج نہ کرنے بسم اللہ ٹر پیا مولا فرمایا اپنے قاتل دا نام دسا قدمت ہاتھ لا کے دے مولا سکا چاچا میرا قاتل ہے مولا فرمایا ٹر جا اپنے علاقے چ انہاں نال رلا کے جگڑا فساد ترولا مکا سیاح ہا تو کچھ کھٹ گیا ہا اج مسجد کوفہ دا چاچا دروازہ عبور نحس کیتا جڑے علی ال بیٹھے علی علی کرن دی دعوت دینا انہاں قدمہ تے واپس ہے بادشاہ علی دے پیراں تے ہتھ لا کے ہولے ہولے دے ہائے مولا بس اتنا کچھ دساون دے بعد جو میرا قاتل کون ہے ہائے مولا دوبارہ میں مروے سا توجہ صاحبان علی علی کرن دی دعوت دینا آخری بندے تک پوری توجہ طالب مولا اتنا کچھ دساون تو بعد دوبارہ میں موت آوے سی جو میرا قاتل کون ہے مولا اتنا دساون دے بعد فتبسم علی ابن ابی طالب توجہ علی دے چہرے تے مسکراہٹ آئیے علی مسکرا کے آدے جتنا کچھ انہ منگے اتنا میں عطا کیتا ہے اگر کچھ ہور منگنا چاہندے تا مانگ میں کو علی یادن بیدار بھائی بیدار بے بیدار ہونے ہاتھ سلامت ہوئے چل ہاتھ کہیں دا محتاج نہ ہوئے سجاد بلند نعرہ حیدری جزاک اللہ جزاک اللہ مل کے جیو آواز بدھا کا حسین نمائے بدھا سوڑا بدا چھوڑ بابا بسم اللہ جزاک اللہ زندگی دراز ہوئے اللہ کہیں دا محتاج نہ کرنے بسم اللہ مولا میری زندگی وداؤ سرکار فرمائے جتنا کچھ انہیں منگے اتنا میں عطا کیتا ہے توجہ ہے سیبا اگر کچھ ہور منگنا چاہنے تو منگ میں کو علی یادن قدمت ہتھ لا کے دے زندگی وداؤ علی مسکرا کے فرمایا کائنات امیر امام ہو کے تیرے نال وعدہ کرے نا اج تو بعد 40 سال مزید زندہ رہ سے چھو جو ہے صاحبان کتاب دا حوالہ میں پہلے دے چکا بسم اللہ اج تو بعد ٹھیک ہے بابا تھی صحیح ہے بسم اللہ زندگی اومنے اج تو بعد بولو سارے بولو اج تو بعد 40 سال ساری دنیا اگر علی نو مننے ہا تو زینب دی قبر وطن تے بنے ہا مرحبا اللہ راضی ہونے بسم اللہ فضائل اتنا کافی 171 صاحب سماعت فرماؤ جڑا حکم ہے اس دی تعمیل اللہ تواری زندگی دراز کرے لکھ فضائل پڑھ در آوے ذاکر مقصد مصائب کوئی بندہ پنڈال چو سوال کر سکدے تصور عباس کہانی مقصد مصائب کیوں ہے علم دی قسم مصائب توں کلہ نہیں روندا پردے دے اندر تیرے میرے نبی دی او دھی یار باندھی ہے جیڑی پیو دے نوکراں کول جھڑکاں جھل کے ولی ہائی مرحبا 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 اللہ تیری ہے قبول کرے شلا جوانیاں رج مانو پھیلا بہو جھولیاں بسم اللہ ہاں شام دی ملکہ سین عطا کرنی ہے تہاڈے وس سچے جتنے ماتمی بیٹھے ہلکے دے اللہ تیری زندگی دراز کرے دے دیے کیڑا کیڑا عزادار کتنے لکھے لہجے چ میری دھی دی لٹی چادر نو بیٹھا رہندا ہے رضاداری ہے مظلوم کربلا ڈھے رش دی محتاج نہیں میرے سامنے الحمدللہ رب العالمین جتنے صاحبان تشریف فرماؤ سارے ہی عقیدت مند زدار ہو یاد رکھے ڈھے رش دی اگر غریب کربلا نو لوڑ ہو ویا 10 محرم دی رات نہ آکھیا عباس بھی را اے دیوا بجھا چھوڑ صدقے جڑے جوان بیٹھے بسم اللہ جتنے آئے بیٹھے انہاں نو آکھ جنہ جاوڑے چلے جا من کل 10 محرم دا دن نے حسین انج نہ آکھیا انہاں آکھ کل 9 لکھ جانے میں جانا میری زینب بھیڑ جانے مرحبا مرحبا مر اللہ تیرا ماتم قبول فرماوے چل اپنے کہ غم وچ بندہ ہے نہ کرے جڑا مظلوم دی غربت تے جڑا او جڑے موضوع نال جنہ گلیاں بازاراں وچ ماتم کرنے بسم اللہ ہر دور چھی ادی ازاداری تے اعتراض ہوئے نت ازاداری محرم مکے ہے سفر شروع ہے کلیاں بازار وچ دیاں بہناں نال رلا کے وچھی ماتم ود گردن میں ادرانہ اعتراض نہ کی تکر مظلوم دی غریبی تے ہائے کر سکے تیرا مقدر ہے رو سکے تیرے نصیب دی بات ہے نہ منت ہے نہ جبر ہے نہ سختی ہے اللہ دے نام تے منت کرے نہ اعتراض نہ کی تکر تیرا دین تے لگا کچھ نہیں زینب دا بچیا کچھ نہیں مرحبا مرحبا انشاءاللہ اپنے کہ غم وچ بندہ ہے نہ کرے جڑا مظلوم دی غربت ہے کر دے میں بسم اللہ کراں اج دے بعد قوم دا ادنا جھیا نمائندہ ہون دی حیثیت نال ویڈیو ریکارڈ ہو رہی ہے لاؤڈ سپیکر تے گل کر رہے ہاں اج دے بعد میری قوم دا نہ کو بچہ روسی نہ کو مرد روسی نہ کو مستور روسی کم از کم شیعہ بندے نو سمجھ آوے تو انجے ہائے کرے جی میں اپنے جوان دے جنازے تے کریں دیئے
ਕੌਮ ਦਾ ਨੁਮਾਇੰਦਾ ਹੋਣ ਦੀ ਹੈਸੀਅਤ ਨਾਲ ਲਾਊਡ ਸਪੀਕਰ ਤੇ ਪਿਆ ਦਾ ਇਤਰਾਜ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਨੂੰ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਨਾ ਰੋਸੋਂ ਨਾ ਮਾਤਮ ਕਰਸੋਂ, ਵੰਡ ਤੇਰੇ ਤੇ ਰਹਿ ਗਈ। ਅੱਲਾ ਦੀ ਕਾਇਨਾਤ ਚ ਮੈਨੂੰ ਹੁਸੈਨ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਤੂੰ ਇੱਕ ਭੇਣ ਵਿਖਾ ਜਿਹੜੀ ਨੌਂ ਭਰਾ ਮਰਾ ਕੇ ਹੱਥਾਂ ਚ ਰੱਸੀਆਂ ਪਾਈ ਖੜੀ ਹੋਵੇ। ਉਹ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਸੁਣਦਾ ਬੈਠਾ ਜਾਂਦਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਪੰਜ ਭੀਰਾ ਸੱਜੇ ਪਾਸੇ ਮਾਰੇ ਪਏ ਹੈ ਤੇਰੇ ਵਾਸੇ ਚ, ਚਾਰ ਭੀਰਾ ਖੱਬੇ ਪਾਸੇ ਮਾਰੇ ਪਏ ਹੋਵੇ। ਇੱਕ ਭੇਣ ਤੂੰ ਲਿਖਾ ਮਾਤਮੀ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੱਲ ਏ, ਜਿਹੜੀ ਨੌਂ ਭੀਰਾ ਮਰਾ ਕੇ ਹੱਥਾਂ ਚ ਰੱਸੀਆਂ ਪਾ ਕੇ ਭੀਰਾ ਦੇ ਕਾਤਲ ਨੂੰ ਆਖੇ ਜ਼ਾਲਿਮ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ ਤਾਂ ਭੀਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਇੱਕ ਵੈਣ ਕਰ ਗਏ ਨਾ। ਮਰਹਬਾ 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 ਮਰਹਬਾ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਜਵਾਨੀ ਰਜਮਾਣੇ। ਛਲਾ ਆਪਣੇ ਕਹਿ ਗਾਮ ਵਿੱਚ ਬਿਸਮਿਲਾ ਰਵਾਨੀ ਮਾਣੇ ਨਾ ਕਰਾਂ, ਛਲਾ ਆਪਣੇ ਕਹਿ ਗਾਮ ਵਿੱਚ ਹੈ ਨਾ ਕਰੇ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਨੇ ਤਸੱਵਰ ਅੱਬਾਸ, ਅੱਜ ਦੀ ਮਜਲਿਸ ਦਾ ਆਖਰੀ ਮਦਾ ਹੈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ। ਉਸ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਸੁਣਾ, ਜਿਹਦੀ ਭੇਣ ਸੱਤਰ ਕਦਮ ਦੇ ਵਿੱਚ ਤੇ ਕੁਰਾਨ ਚ ਆਇਆ। ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ ਜਿਹਨਾਂ ਦੀ ਹੈ ਨਿਕਲੀਏ, ਛਲਾ ਜਵਾਨੀ ਰਜਮਾਣੇ ਬਿਸਮਿਲਾ। ਜਿਹੜੇ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਸ ਦੀ ਧੀ ਸੱਤ ਕਦਮਾਂ ਦੇ ਫਾਸਲੇ ਤੇ ਕਾਤੇ ਲੱਗੋ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਜੋੜੇ, ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ ਜਿਹਨਾਂ ਦੀ ਹੈ ਨਿਕਲ ਗਈ ਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਗੱਲ ਹਿੱਕ ਕਰੇ ਦੀ ਏ। ਜ਼ਾਲਿਮਾ ਨਾ ਮਾਰ, ਲਹਜ਼ੇ ਦੇ ਬਾਅਦ ਇਹ ਆਪੇ ਮਰ ਵਏ ਸੀ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ, ਅੱਲਾ ਹੈ ਕਬੂਲ ਫਰਮਾਵੀ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ। ਮਾਂ ਹੁਸੈਨ ਕਹਿੰਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ, ਸਤਾਰਵਾਂ ਕਦਮ ਹਾ ਜਵਾਨੀ ਮਾਣੇ। ਜਿਸ ਵੇਲੇ ਜ਼ੁਲ ਜਨਾ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਜੋ ਜ਼ੈਨਬ ਦਾ ਭਿਰਾ ਮੇਰੀ ਜ਼ੀਨ ਤੋਂ ਲੈ ਗਏ। ਬਿਸਮਿਲਾ ਭੁੱਖਾ ਤੱਸਾ, ਦੁਨੀਆ ਦਾ ਹੱਸਣਾ ਬੜਾ ਸੌਖਾ ਪਰ ਕਜਰੀਫ ਦੀ ਧੀ ਦੀ ਗੁਰਬਤ ਇੱਕ ਵਾਰ ਹੈ ਕਰਨਾ ਬੜਾ ਹੀ ਔਖਾ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਹੈਵਾਨਾ ਵਫਾ ਕੀਤੀ ਹੈ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹੱਕ ਬਣਦਾ ਬਾਬਾ ਜੀ, ਭੁੱਖਾ ਤੱਸਾ ਜਵਾਨੀ ਮਾਣੇ, ਸਵਾਰ ਉਹ ਚਾਚਾ ਜੀ ਜਿਹੜਾ ਜ਼ੀਨ ਤੋਂ ਲੈ ਗਿਆ। ਦਰਿਆ ਠਾਟਾ ਮਾਰ ਕੇ ਵਾਂਦੇ ਪਏ ਹਨ, ਦਰਿਆ ਚ ਵੰਨਿਆ ਪਿਆਸ ਬੁਝਾਵੇ ਆ ਪਾਣੀ ਪੀਵਿਆ। ਲਿਓ ਕੁਰਾਨ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖ ਦੇਵਣ ਤਿਆਰਾ, ਦੁਨੀਆ ਦੀ ਏਸ਼ੀਆ ਰੋਨਨ ਹੈਵਾਨ ਦੀ ਵਫਾ ਵੇਖ। ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਚਾਚਾ ਉਹਨਾਂ ਕਦਮਾਂ ਤੇ ਵਾਪਸ ਆਇਆ ਏ, ਅਗਲੀਆਂ ਗੋਡੀਆਂ ਸੱਟੀਆਂ ਨੇ ਇਸ ਬਾਬਾ ਰੇਤ ਚ, ਮੱਥਾ ਹੁਸੈਨ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਲਾਇਆ ਸੀ। ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੇ ਪੁੱਛਣ ਆਇਆ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਹੀਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਲੱਥੇ ਜਾਂ ਮੇਰੀ ਕਈ ਗਲਤੀ। ਉਹ ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਾਤਮ ਯਾਰ ਹੋਏ, ਯਾਰ ਸੀਨੇ ਤੇ ਹੱਥ ਮਾਰੋ, ਪਿਆਰੇ ਨਾ ਕਰੋ ਸੀਨੇ ਜਿਤਨੇ ਮਾਤਮੇ ਬੈਠੇ ਹੋ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਆਦੇ ਪੁੱਛਣ ਆਇਆ ਮੌਲਾ, ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਲੱਥੇ ਜਾਂ ਮੇਰੀ ਕੋਈ ਗਲਤੀ। ਦੂਏ ਹੱਥ ਕਮਰ ਤੇ ਰੱਖ ਕੇ ਆਦੇ ਟੁਰ ਜਾ, ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ ਏ। ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ, ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਜਵਾਨੀ ਰਜਮਾਣੇ। ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਟੁਰ ਜਾ, ਮੈਂ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈਏ। ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮੌਤ ਦਾ ਮੁੱਕਾ ਹੁਸੈਨ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਮੇਰੇ ਬਾਅਦ ਕਿਵੇਂ ਵਧੀ ਨਿਭਦੀ ਆਈ। ਹਾ ਗੋ ਹੈਵਾਨ ਆ ਚਾਚਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚ, ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਤੇਰੀ ਮਜ਼ਲੂਮੀ ਦੀ ਕਸਮ ਏ ਹੁਸੈਨ, ਤੇਰੇ ਲਹਾਣ ਦੇ ਬਾਅਦ ਮੈਨੂੰ ਬੜਾ ਹੀ ਮਾਰਿਆ ਏ। ਸਲਾਮੇ ਸਲਾਮੇ ਜਿਹਦੀ ਹੈ ਨਿਕਲ ਗਈ ਮਾਤਮੀ ਦੀ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵਨੇ। ਬਿਸਮਿਲਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚਾ ਦੇ, ਮੌਲਾ ਮੈਂ ਗੋਡੀ ਲੈਣਾ, ਮੌਲਾ ਮੈਂ ਪਾਸਾ ਲੈਣਾ, ਮਿੰਨਤ ਲਓ ਇੱਕ ਵਾਰ ਤੁਸ ਮੇਰੀ ਜ਼ੀਨ ਹੀ ਚਾਹੋ। ਮੌਲਾ ਗੋ ਆਏਵਾਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕਰੇਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਾਜ਼ ਹਰਾ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਲੈ ਵਹਿਨਾ। ਮੈਂ ਇਹਦਾ ਬੰਦਾ ਅਮੀਰ ਬਣ ਕੇ ਬੈਠਾ ਯਾਰ, ਜਿਹਦੀ ਹੈ ਨਾ ਨਿਕਲਦੀ। ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚਾ ਦੇ, ਮੌਲਾ ਵਾਅਦਾ ਕਰੇਨਾ, ਮਾਂ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਲੈ ਵਹਿਨਿਆ ਤਈ ਨਾ ਤੀਰ ਲੱਗਣ ਦੇ ਸਾਂ, ਨਾ ਤਲਵਾਰ ਲੱਗਣ ਦੇ ਸਾਂ। ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਾਤਮ ਜਾਇਜ਼ ਹੋਵੇ ਯਾਰ ਸੀਨੇ ਪਿਆਰੇ ਨਾ ਕਰਾਏ। ਅੱਲਮ ਦੀ ਕਸਮ ਹੁਸੈਨ ਰਜ ਰੁਨੇ, ਠੱਡਾ ਸਾਹ ਭਰ ਕੇ ਆਦੇ ਹੈ ਜ਼ੁਲ ਜਨਾ, ਮੈਂ ਜੋ ਮਾਂ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਲੈ ਵਹਿਨਾ ਹੈ, ਮੈਂ ਅੰਮਾ ਨਾ ਆਖੇ ਸੀ, ਆਪ ਤਾਂ ਵੱਲਾ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਬਦਮਾਸ਼ਾਂ 'ਚ ਕੱਲਾ ਛੋੜ ਆਇਆ ਹੈ। ਮਰਹਬਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਜਿਹੜੇ ਮੇਰੀ ਕਬਰ 'ਤੇ ਅਧਰਾ ਨੌਕਰਾਂ ਬਾਬਾ ਨੌਕਰਾਂ ਜਵਾਨੀ ਰਜਮਾਣੇ, ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਆਪ ਤਵੱਲਾਂ ਮੇਰੀ ਆਲੀਆ ਨੂੰ ਬੇਗੈਰਤਾਂ 'ਚ ਕੱਲਾ ਛੋੜ ਆਇਆ ਹੈ। ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀਓ, ਵਿਚਲੀਆਂ ਗੱਲਾਂ ਛੋੜ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਂ ਮੈਂ, ਤੁਸੀਂ ਵਹਿਣ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ 'ਚ ਬੈਠੇ ਹੋ। ਪਹਿਲੀ ਹੱਕਲ ਲਿੱਤੀ ਹੁਸੈਨ ਕੋਈ ਹੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਫਰਿਆਦ ਸੁਣੇ। ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ ਜਿਹਦੇ ਨਾਲ ਜਵਾਨਾਂ ਦੀ ਹੈ ਨਿਕਲ ਗਈ ਏ। ਦੂਸਰੀ ਹੱਕਲ ਦਿੱਤੀ ਹੈ ਕੋਈ ਹੇ ਜਿਹੜਾ ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਮਦਦ ਕਰੇ।
میں ادا مجلس اعلی اچ ہووے شیا بیٹھا ہووے تے ہائے نہ کرے وت میں مان نہیں نہ سکدا تریجی عقل چاچا امام ایو جے دتی ہے علم عباس دی قسم ہے کربلا دی نگری حل گئی ہے روندے بیٹھے تے رو رو کے ادا بیٹھا ہے کوئی ہے جڑا خیام وچ میریاں بہناں دے برکے بچاوے مرحبا مرحبا جوانی رجمانے اللہ تیرا ماد نو کرا بابا بسم اللہ اللہ تیرا منہ دا ماتم قبول فرماوے کوئی ہے جڑا خیام وچ میریاں بہناں دے برکے بچاوے عزادارو ماتمیو ہر کہیں سنی حقل ہر نماز تو بعد دعا منگی کر اللہ تن سات پتر دے وے ایک دھی ضرور ہووے ملتان والے پتر جائیداد دے وارث دھی میت دے وارث اللہ نہ کرے بابا دنیا تو ٹر جاوے ماتمیو دھی میت دا پاور نہ پویندی اے رو رو کے ہک گل کریندی رہندی بابا دسیا تیرے بعد میں کین وجنا اے اجداروں امام غربت دی حقل دتی اے کلی نہیں ٹری جناب فضا کو نال لا کے ٹر پئیے مقتلی چاہیے کئیاں لکے ظالم دے سجیو آندی اولاد والا بندہ یار ہے ضرور کرے کئیاں لکے قاتل دے کھبے آندی اے نکے نکے ہاتھ بن کے ہک ظالم نو آدی یا شیخ حل رہتا بھی بندے خدا کہیں جا میں اجڑی دا بابا گھوڑے تو لہدا ڈٹھائی ملتان لکھنؤ یا زداری دا یار میرے تے مجلس موک نہیں جاونی میں تیری منت کرے نہ ہی گل دا جواب دے اے مجلس مکے اللہ نہ کرے او بارگاہ دے گیٹ دے اتے کہ چار سال دی بچی آ کے تیرا دامن نہ پلوے تن آنکھے میں حسین دی دھی دی غربت سنن آئی ہے مجلس حسین وچ رش بہوا تو کلمہ محمد پڑھ دے میں قبول کے جواب دے آنکھے میں بابے تو نکھڑ گئیاں رش ڈھیرا بول کے جواب دے اللہ واسطے تو بچے نو بابا ملے سائیں یا تماچا مرے سائیں مرحبا اللہ تیرے ماتم قبول فرماوے ہاتھ بان کے آدی بابے نو ملن آئی ہاں ظالم ظلم دی قلم نال ستر لکھیے ماتمیو رت جاری ہوئیے نکے نکے ہاتھ بان کے آدی مارتے لے آئی ہن تے سا میرا بابا کیڑی جا مرحبا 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 اللہ تہاڈا ماتم قبول فرماوے بسم اللہ اللہ تواڈی دیاں دے پردے سلامت کرے بسم اللہ کرا رو رو کے آزادار رو کے آدے تصور باسر کربلا اچ نہیں ماریا معصومانو ان کربلا تو لے کے کوفہ کوفہ تو لے کے شام تک ہر جا جت شمر دا دل آدا سکے انہاں نوں مریا دا اللہ مان اللہ تیرے ماتم قبول فرماوے بس وین دے قریب آواں آزادار و ماتمیو تلیاں ٹیک کے اٹھیے برکے تو دھوڑ چھنڈیے اوکھی بابا نکے نکے ہاتھ بان کے آدیے ظالما ہن مار تا لے آئی اللہ دے ناں تے ہک گل دا جواب دے میرا بابا کیڑی جات لتھ ہے درجات بلند ہوئے علامہ ناصر عباس شہید دے انہاں دی قبر تے میں جملہ پیا پڑھدا انہاں دی بلندی درجات دی خاطر ماتمی ہو سکدے مجلس دی روح بن جاوے انہاں دی لندن دی مجلس میں سنی او پڑھدے پئے ہیں جس لے سکینہ پوچھیا نا میں بابے نو ملن آئی ہاں اے ظالمہ دے لوہے دا میں تیر کمان وچ فٹ کرے نا آدھے میں تیر چھوڑے نا جیڑے پاسے تیر ویسی انہیں تیرا بابا نماز بھی پڑھ دا ہو سی او جیندے مذہب بچ ماتم جائز ہوئے او پڑھ دے رانے ہیں ظالم تیر چھوڑے اگے اگے تیرے پچھے اکبر دی ہمشیرے جیندے مذہب بچ ماتم جائز ہوئے او پڑھ دے رانے ہیں تیر ون کے دسیا شبیر اللہ دے ناتے سارچا دھی ملن آگئی ہے مرحبا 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 اللہ تیرا ماتم قبول فرما جی بابا نو کرم بسم اللہ اللہ تیری زندگی دراز کرے اکبر دی موت تے نہ بولن والا حسین اصغر دی موت تے نہ بولن والا حسین چاچا جی جس لے 9 لاکھ وچ ماں تو بعد اجازت ہے جی پہلا وین کروں بسم اللہ ماں تو بعد وقت کوئی زخمی برکے دے اندر نظر آئیے نا پردہ دار اس لے غریب آسمان دے پاسے منہ کر کے آدے میرا اللہ میری غریبی تے ہن راضی ہے صدقہ صدقہ اللہ زندگی دراز کرنے بسم اللہ 10 قدم دور ہائی پیو تو رکیے فضا دی آواز آندی او سامنے بابا بیٹھائی تو دھیے او پیوے ویندی کی انہیں ٹھڈا سا بھر کے آدی اما بہو اوکھی ہو کے ملن آئیاں اما انج نہ ویسا فوجیں چورا اوکھے بنیندی رہیاں آج بابا سدیسی تم ویسا عزدارو اکبر دی ماؤ دے مکے حسین زانو تو سر چایا بزرگ پڑھ دے رانے دھی دو ڈٹھا اکبر دی موت کھا گئی حسین گردن جھکائیے جتنے ماتم بیٹھے ہائے دی عبادت کریا ہے میں پہلا وین کرے نا جس تے ملک وچ مکانا ہویاں آزاداروں ماتمیو امام گردن جھکائیے پچھ
ਪੁੱਛਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਮਾਸੂਮ ਚ ਆਇਆ ਫਿਜ਼ਾ ਦੇ ਦਾਮਨ ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਵੱਲ ਜਲੂ ਇਨ ਅਕਬਰ ਦੀ ਮੌਤ ਖਾ ਗਈ ਏ। ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਕਰੇ, ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਹੈ ਕਰੋ ਮੈਂ ਪਹਿਲਾ ਵੈਣ ਕਰੇ ਨਾ। ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ ਨੇ ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਮੈਂ ਸੁਮਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਚਾਚਾ ਚਾਇਆ ਉਹ ਲਾਸ਼ ਤੜਪੀਏ ਜਿਹਦੇ ਬਾਜ਼ੂ ਨਾਲ ਕੋਈ ਨਾ ਹੈ। ਜਿਹੜੇ ਅਲਮਾ ਲਿਆ ਬਾਸ ਦੇ ਨਾ ਉਹ ਕਰਬੇੜ ਹੈ ਤੇਰੇ ਵਾਸੇ ਚ ਉਹ ਪੜਦੇ ਰਹਿੰਦੇ ਹਨ ਸਕੀਨਾ ਚਾਚਾ ਦੂਸਰਾ ਕਦਮ ਚਾਇਆ ਪਿੱਛਾ ਉਹ ਲਾਸ਼ ਤੜਪੀਏ ਜਿਹਦੀ ਮਾਸ ਫੈਲਾਂਦੀ ਹਾਂ। ਅਜ਼ਾਦਾਰੋ ਤ੍ਰੀਆ ਕਦਮ ਨਏ ਚਾਇਆ ਯਾ ਜਬਰਾਇਲ ਦਾ ਤਾਜ ਲਹਿ ਗਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਤਾਜ ਹੁਸੈਨ ਦੇ ਪੈਰਾਂ ਤੇਰਾ ਕਿਆ ਦੇ ਹੁਸੈਨ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਮੇਰੀਆਂ ਹੂਰਾਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ ਗਏ ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬ ਚ ਮਾਤਮ ਜੇ ਸੋਵੇ ਅੱਲਾ ਪਿਆ ਦੇ ਜੋ ਮਨਾਵਣਾ ਹੀ ਮਨਾ ਲਏ ਇੱਕ ਵਾਰ ਧੀ ਨੂੰ ਪਿੱਛੇ ਬੁਲਾ ਲਏ ਉਹ ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬ ਚ ਮਾਤਮ ਜੇ ਸੋਵੇ ਭਾਵੇਂ ਜੋ ਤੀਰ ਲੱਗਦੇ ਰਹਿਣ ਹੁਸੈਨ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠਦਾ ਏ ਜ਼ਖਮੀ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਹੌਲੇ ਹੌਲੇ ਆਦਾ ਵਾਲਾ ਮੈਂ ਗਰੀਬਾਂ ਮਰਹਬਾ ਕਰੋ ਮਾਤਮ ਕਰੋ ਮਾਤਮ ਹਸਰਤ ਜ਼ਹਿਰਾ ਜਾਇਆਂ ਦੀ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰੇ ਜੀ ਬਾਬਾ ਲੱਖ ਵੇਰੀਆਂ ਦਰਾਵਾਂ ਵੱਲਾ ਤੈਂ ਸ਼ਾਮ ਵੰਜਣਾ ਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਲੱਗੀ ਆਈ ਆ ਕੇ ਪਿਓ ਦੇ ਜ਼ਾਨੋਂ ਤੇ ਬਹਿ ਗਈ ਏ ਓ ਮਾਤਮੀ ਓ ਪਿਓ ਤੇ ਦੇ ਗੱਲਾਂ ਪਏ ਕਰੇਂਦੇ ਹਨ ਸੈਯਦਾ ਦੇ ਮਾਸੂਮਾ ਓ ਖੇਲ ਕਿਉਂ ਆਈਏ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਬਾਬਾ ਦਾ ਮੁਹਰਮ ਦਾ ਦਿਨ ਚੜਿਆ ਏ ਤੇਰੇ ਬੜੇ ਮੈਂ ਅਕਬਰ ਦੇ ਮੁਕਾਨ ਦੇ ਵਿਣਾਈਆ ਸੈਯਦਾ ਦੇ ਮੁਕਾਨ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਬਾਈ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਚ ਪਾ ਕੇ ਆਦੀਏ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੇ ਅਰਮਾਨ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਅਗਲੇ ਪਿਛਲੇ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮ ਸ਼ਿਰਕਤ ਕਰੋ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਬਾਬਾ ਤੇਰੇ ਕਾਸਿਮ ਦੇ ਬੜੇ ਅਰਮਾਨ ਅਜ਼ਾਦਾਰੋ ਪਿਓ ਤੇ ਦੇ ਗੱਲਾਂ ਪਏ ਕਰੇਂਦੇ ਚਾਚਾ ਕੰਡ ਮਗਰ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨਾ ਕੱਲਾ ਨਹੀਂ ਆਇਆ ਖੰਜਰ ਨੂੰ ਉਂਗਲ ਤੇ ਚਾੜ ਕੇ ਚੱਕਰ ਦੇਂਦਾ ਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਹੀਵੇਂ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਦੁਆ ਮੰਗੇ ਘਰ ਛਲ ਕਦਾ ਕੋਈ ਦੇ ਪਿਓ ਮਰੀਂਦਾ ਨਾ ਵੇਖੇ ਅੱਲਾ ਨਾ ਕਈ ਧੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓ ਮਰੀਂਦਾ ਪਿਆ ਹੋਵੇ ਵਤ ਵਤਾ ਨਾ ਹੋਵੇ ਪਰਦੇਸ ਨਾ ਹੋਵੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜਿਵੇਂ ਜੋ ਹੁਸੈਨ ਆਂਦਾ ਡਿੱਟਾ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਸਕੀਨਾ ਨੂੰ ਲੁਕਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਧੀ ਦੇ ਵਾਲ ਚੁੰਮ ਕੇ ਆਦਾ ਬੈਠਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਵੇ ਪੁੱਤਰਾ ਉਹ ਮਰਾਈ ਬੈਠਾ ਏ ਬਨ ਬਰਬਾਦ ਵਿਚਾਲੇ ਸੈਯਦਾ ਦੇ ਆਓ ਆ ਗਿਆ ਹਯਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਕਰਨਾ ਪਿੰਨਣ ਦੀ ਜਾਏ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਸ਼ਿਮਰ ਕੋਲ ਆ ਗਿਆ ਦੇ ਤੂੰ ਟੁਰੇ ਨੇ ਯਾ ਮੈਂ ਟੋਰਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਹੁਸੈਨ ਦੇ ਟੁਰ ਜਾ ਇਹ ਵੱਡਾ ਜ਼ਾਲਿਮਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਮੰਨ ਕੇ ਸਕੀਨਾ ਟੁਰੀਏ ਫਿਜ਼ਾ ਨੇ ਚਾਹਿਆ ਬਾਬਾ ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾਇਆ ਫਿਜ਼ਾ ਦਾ ਮੂੰਹ ਖਿਆਮ ਦੋ ਸਕੀਨਾ ਦਾ ਮੂੰਹ ਮੈਦਾਨ ਦੋ ਸੁਣਾਵਾ ਜੋ ਇਮਾਮ ਨਮਾਜ਼ ਕਿਵੇਂ ਅਦਾ ਕੀਤੀ ਉਹ ਮੁਲਤਾਨ ਵਾਲਿਓ ਮੱਟੀ ਦੇ ਨਾਲ ਤਯੰਮਮ ਤੋਂ ਬਾਅਦ ਇਮਾਮ ਸਜਦੇ ਸਰ ਰੱਖਿਆ ਅਜ਼ਾਦਾਰੋ ਗਾਜ਼ੀ ਟੁਰ ਗਿਆ ਜਾ ਕੇ ਲੈ ਗਏ ਜ਼ਾਲਿਮ ਪਹਿਲੀ ਰਬ ਮਾਰੀਏ ਜਿਹਦੇ ਮਜ਼ਹਬੀ ਜਮਾਤਮ ਜੈ ਜ਼ੋਏ ਆਵਾਜ਼ ਹੈ ਨਾ ਮਾਰੋ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਆ ਗਿਆ ਅਜ਼ਾਦਾਰੋ ਦੂਈ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਆਵਾਜ਼ ਹੈ ਨਾ ਮਾਰੋ ਮੈਂ ਅਲੀ ਆ ਗਿਆ ਉਹ ਮਾਤਮੀਓ ਤੀਸਰੀ ਜ਼ਰਬ ਦਾ ਚੱਲਣਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਲਾਸ਼ ਖੜੀ ਹੋਈਏ ਕੱਪੀਓ ਜਾਂ ਰੱਗਾਂ ਚ ਆਵਾਜ਼ ਆਈਏ ਮੈਨੂੰ ਚੁੱਪ ਖਾ ਗਈਏ ਮਰਹਬਾ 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 ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਕਰੇ ਜਵਾਨੀ ਮਾਣੇ ਥਕਣਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਰਵੰਨਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਨਾ ਪੜਾ ਮੇਰਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦਾ ਇੱਕ ਵੇਣ ਸੁਣਾ ਜਾਵਾਂ ਜੱਡਾ ਅੱਖਾਂ ਤੱਡਾ ਛਬੀ ਆਵੇ ਬੜੀ ਰੂਹਾਨੀਅਤ ਕਬੂਲੀਅਤ ਫੈਲਾ ਲਵੀਏ ਝੋਲੀਆਂ ਅਜ਼ਾਦਾਰੋ ਚੌਥੀ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਜ਼ਾਲਿਮਾ ਦੇ ਮੈਂ ਜ਼ਰਬਾ ਮਰੇ ਨਾ ਤੇਰੀ ਰਾਤ ਬਹਿਰ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਉਹ ਜਹਿੰਦੇ ਮਜ਼ਹਬ ਵਿੱਚ ਮਾਤਮ ਜੈ ਜ਼ੋਵੇ ਸਈ ਦੇ ਕਾਂਡ ਕਰ ਜ਼ਾਲਿਮਾ ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਵਾਂ ਕੇ ਯਾਦ ਕਰੇ ਸੈਂ ਕਿਹੜੇ ਸਖੀ ਨਾਲ ਮੇਰਾ ਵਾਸਤਾ ਪਿਆ ਹਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜਿਹੜੇ ਜ਼ਾਲਿਮਾ ਸ਼ਿਮਰ ਦੇ ਹੱਥ ਚੋਂ ਖੰਜਰ ਢਾਏ ਪਏ ਸੈਯਦਾ ਦੇ ਅੰਮਾ ਜ਼ਹਰਾ ਮੇਰੀ ਗੁਰਦਨ ਤੋਂ ਹੱਥ ਚਾ ਸੈਯਦਾ ਦੇ ਕੱਲਾ ਜ਼ਾ ਮੈਂ ਕੋ
ਤੋਂ ਕਤਲ ਨਾ ਕਰ ਉਹ ਮੈਂ ਕਰਣਾ ਐਸਾ ਉਹ ਤਕਬਾਲੇ ਮੇਰਾ ਨਾਨਾ ਗਏ ਮਾਤਮ ਜਵਾਨਾਂ ਨੂੰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਬੈਠੇ ਮਾਤਮ ਕਰੋ ਮੈਂ ਬੈਠ ਸੁਣੇ ਨਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਾਤਮ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ ਤਾਂ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਵੈਣੂ ਹੈ ਸੁਣਾਵਾਂ ਜਿਵੇਂ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦੀ ਅਤਾਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀ ਕਿਆਮਤ ਦਾ ਮਨਜ਼ਰਾ ਪੰਜਵੀਂ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਨਬੀ ਟਿੱਬੇ ਛੁੜੇਂਦੇ ਗਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਮਾਤਮੀ ਛੇਵੀਂ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਸੱਤਵੀਂ ਜ਼ਰਬ ਚੱਲੀਏ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਨਵੀਂ ਜ਼ਰਬ ਤੇ ਸਕੀਨਾ ਦੀ ਨਜ਼ਰ ਪੈ ਗਈਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਛੋੜਿਆ ਮੈਂ ਯਤੀਮ ਪਈ ਹੋਣੀਆਂ ਅਜ਼ਾਦਾਰੋ ਲੱਗੀ ਆਈ ਆ ਕੇ ਪਿਓ ਦੀ ਕੋੜ ਤੇ ਝਾੜ ਪਈਏ ਔਲਾਦ ਅੱਲਾ ਬੰਦਾ ਸਾਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜ਼ਾਲਮੂ ਜਾ ਤੋ ਹੱਥ ਪਾਏ ਜਿੱਥੇ ਮਾਂ ਕੰਘੀਆ ਦੇਂਦੀਆ ਅਜ਼ਾਦਾਰੋ ਸਕੀਨਾ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦੀ ਆਈ ਹੱਥ ਕਾਢ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆਂ ਹਾਏ ਉਹ ਜ਼ੁਲਫਾਂ ਚੋ ਉਹ ਬਾਸ਼ਿੰਦਾ ਖਾਂ ਉਹ ਜਫਾ ਦਾ ਕਾਂਡ ਖਾਲੀ ਵੇ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਜ਼ਾ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਹੱਥ ਕੱਢ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆ ਹਾਏ ਜ਼ੁਲਫਾਂ ਚੋ ਬਾਸ਼ਿੰਦਾ ਖਾਂ ਉਹ ਜਫਾ ਦਾ ਲਾਇਓ ਮੇਰੇ ਮੌਲਾ ਦੀ ਜ਼ਰੀ ਦੀ ਛਬੀ ਵੇਖੋ ਜ਼ੁਲਜਨਾਏ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜਵਾਨਾਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੋਵੇ ਮੈਂ ਅਗਲਾ ਵੈਣੀ ਸੁਣਾਵਾਂ ਸ਼ਿਮਰ ਕਮੀਨੇ ਸਾਰ ਚਾਇਆ ਖੋਲਿਆ ਦੇ ਕਿਨ ਪਿਆ ਵੈਨਾ ਏ ਜ਼ਾਲਮ ਨੱਚ ਨੱਚ ਕੇ ਆਦੇ ਹੁੰਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵੈਨਾ ਜੈਂਦੇ ਬਾਜ਼ੂਆ ਤੇ ਹਾ ਕੁਲ ਸਾਦਾ ਟੁਕਨਾ ਦੇ ਜਿਹੜਾ ਸਹਿ ਨਾ ਸਕਦਾ ਕੋਈ ਗੈਰ ਸੁਣੇ ਉਹ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਦੇ ਮਾਤਮੀ ਖੜਿਓ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਜ਼ਾਲਮ ਨੱਚ ਨੱਚ ਕੇ ਆਦਾ ਮੈਂ ਲੁੱਟਣੀ ਏ ਚਾਦਰ ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਇਹਨੂੰ ਸੁਣਾਵਾਂ ਚਾ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਖੜਿਓ ਸਕੀਨਾ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੀ ਆਈ ਖੁਦਾ ਦਾ ਖੋ ਕਰ ਜ਼ਾਲਮਾ ਤੜੀ ਮਿੰਨਤ ਕਰੇਂਦੀ ਤੜੀ ਵੀ ਕੋ ਧੀਓ ਸੀ ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਵੈਣ ਸੁਣੇ ਨਾ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਰੁਨੀਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇ ਕਿ ਕਿਆ ਕਰਨ ਆਏ ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਚਲਾ ਖੰਜਰ ਮੈਂ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਤੇ ਗੱਲ ਆਪਣਾ ਮਾਤਮ ਹੁਸੈਨ ਅੱਛਾ ਬਾਬਾ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਦਿਓ ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਖਲੋਤੇ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਦੇਣ ਯਾਰ ਸਰਾਂ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ ਵਹਿਣ ਭਰਨਾ ਚਾਹਨਾ ਪਿਓ ਦੇ ਕਾਤੇ ਲਗੋ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੀ ਆਈ ਬਾਬੇ ਦੇ ਬਾਦ ਇਹ ਦੁਨੀਆ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿ ਕੇ ਕਿਆ ਕਰਨ ਆਏ ਬੀਬੀ ਆਦੀ ਆਈ ਚਲਾ ਖੰਜਰ ਮੈਂ ਪਿਓ ਦੇ ਗੱਲ ਤੇ ਗੱਲ ਆਪਣਾ ਅੱਛਾ ਬਾਬਾ ਸਾਰਿਆਂ ਦੀ ਮਰਜ਼ੀ ਤੇ ਸਰ ਤੇ ਮਾਤਮ ਦਾ ਪੁਰਸਾ ਮੈਂ ਨਾ ਕਰਾਂ ਮਾਤਮੀ ਉਹ ਰੋਂਦੀ ਵਧੀ ਆਈ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਵਧੀ ਆਈ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਵਾਸਾ ਏ ਤੇ ਤ੍ਰੈ ਦੀਦਾ ਪਿਆਸਾ ਹੈ ਆਦੀ ਆਈ ਦੇਵੋ ਇੱਕ ਜਾ ਪਾਣੀ ਦਾ ਮੈਂ ਬਾਬੇ ਕੋ ਪਿਲੈਂਦੀ ਆਗੇ